بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، رمضان کا مبارک مہینہ جاری وساری ہے اور رمضان کا دوسرا عشرہ اپنے اختتام کو ہے۔ آج 21 رمضان کی مبارک رات ہے جسے لیلۃ القدر کہتے ہیں۔ بہت سے میرے دوستوں، میرے بھائیوں اور میری بہنوں کے ذہن میں یہ ہوگا کہ لیلۃ القدر کی رات تو 27ویں رات کو کہتے ہیں، لیکن دوستو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرمان عالی شان ہے کہ لیلۃ القدر کو رمضان المبارک کے تیسرے عشرے کی طاق راتوں میں تلاش کرو، یعنی کہ 21 رات، 23 رات، 25 رات، 27 رات اور 29 رات، یہ رمضان المبارک کے تیسرے عشرے کی طاق راتیں ہیں۔ ان طاق راتوں میں کوئی ایک رات لیلۃ القدر کی رات ہو سکتی ہے۔ پیارے دوستو، ہو سکتا ہے کہ رمضان المبارک کے تیسرے عشرے کی پہلی طاق رات ہی لیلۃ القدر کی رات ہو۔ جب 20واں روزہ گزر جائے، اس کے بعد جو رات آئے گی وہ رمضان المبارک کی پہلی طاق رات ہوگی، یعنی کہ وہ رات 21 رمضان کی رات ہوگی۔ تو آج میں آپ کو رمضان المبارک کی پہلی طاق رات یعنی کہ لیلۃ القدر کی رات کی 4 دعائیں سکھانے جا رہا ہوں۔ یہ مختصر سی دعائیں ہیں، بہت ہی آسان سی دعائیں ہیں، جن کو پڑھنے کے بعد اللہ تعالیٰ سے آپ جو بھی مانگو گے، اللہ تعالیٰ اپنی بارگاہ میں آپ کی دعا کو ضرور قبول و منظور فرمائے گا۔ آپ جس حاجت کے لیے بھی، جس تمنا کے لیے بھی دعا مانگیں گے، اللہ تعالیٰ آپ کی اس حاجت کو پورا فرما دے گا۔ آپ کی کوئی ایک خاص حاجت ہے تو اس کا تصور رکھ کر یہ دعائیں پڑھیں، یا پھر ایک سے زیادہ حاجتیں ہیں تو ان تمام حاجات کا تصور رکھ کر ان دعاؤں کو پڑھیں، انشاءاللہ آپ کو ضرور کامیابی ملے گی۔ دعائیں سماعت فرما لیجئے، ہو سکے تو ان دعاؤں کو میرے ساتھ مل کر پڑھیے۔ نمبر 1، یا حی یا قیوم برحمتک استغیث، اس دعا کو آپ نے 12 مرتبہ پڑھ لینا ہے۔ نمبر 2، لا الہ الا اللہ محمد رسول اللہ، کلمہ طیبہ آپ نے 10 مرتبہ پڑھ لینا ہے۔ نمبر 3، یا حنان یا منان یا حل المشکلات، رب یسر ولا تعسر وتمم بالخیر، یا حفیظ یا حفیظ یا رقیب یا مجیب یا اللہ یا اللہ، یا اللہ یا فتاح یا خالق یا قابض یا مالک، یا مالک یا باسط یا رزاق یا علیم، یا علیم یا حلیم یا کریم، یا خالق یا باری یا مصور، یا اللہ یا حی یا قیوم بحق فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم، یا ذا الجلال والاکرام، یا حی یا قیوم برحمتک استغیث، یا اللہ یا رحمن یا رحیم، یا عزیز یا جبار یا متکبر، یا مسبب الاسباب، یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، اللہم انی اعوذ بک من عذاب القبر ومن عذاب النار ومن فتنة المحيا والممات ومن فتنة المسيح الدجال، بسم اللہ اللہم انت ربی لا الہ الا انت علیک توکلت وانت رب العرش العظیم۔ ان دعاؤں کو آپ نے 1 مرتبہ پڑھنا ہے۔ نمبر 4، ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا، ربنا تقبل منا انك انت السميع العليم، ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار، ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها كان غراما، ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به،
ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. سبحان الغني العظيم يا مسبب الأسباب. سبحان العلي الأعلى سبحانه وتعالى. سبحان القائم الدائم سبحان الحي القيوم. سبحان الحي الذي لا يموت. رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك. أستغفر الله ربي وارحمني فالله خير حافظا وهو أرحم الراحمين. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. لا إله إلا الله سبحان الرحمن الرحيم. سبحان رب العالمين. سبحان الجبار المتكبر. رب إني لما أنزلت إلي من خير فقير. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحانه وتبارك الله رب العرش الكريم. سبحان الملك القدوس. سبحان الله رب العرش العظيم. سبحان الله العظيم وبحمده سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزينة عرشه ومداد كلماته. يا وهاب هب لي من نعمة الدنيا والآخرة إنك أنت الوهاب. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. يا حي يا قيوم يا حي لا يموت يا حي لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. يا الله يا رحمن يا رحيم دل ما راكم مستقيم بحق إياك نعبد وإياك نستعين. رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. سبحان الغني العظيم يا مسبب الأسباب. سبحان العلي الأعلى سبحانه وتعالى. سبحان القائم الدائم سبحان الحي القيوم. سبحان الحي الذي لا يموت. رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك. أستغفر الله ربي وارحمني فالله خير حافظا وهو أرحم الراحمين.
اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. لا إله إلا الله سبحان الرحمن الرحيم. سبحان رب العالمين. سبحان الجبار المتكبر. رب إني لما أنزلت إلي من خير فقير. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحانه وتبارك الله رب العرش الكريم. سبحان الملك القدوس. سبحان الله رب العرش العظيم. سبحان الله العظيم وبحمده سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزينة عرشه ومداد كلماته. يا وهاب هب لي من نعمة الدنيا والآخرة إنك أنت الوهاب. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. يا حي يا قيوم يا حي لا يموت يا حي لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. يا الله يا رحمن يا رحيم دل ما راكم مستقيم بحق إياك نعبد وإياك نستعين. ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. प्यारे दोस्तों, इन 4 दुआओं को आपने आज 21 रमज़ान की मुबारक रात पढ़ लेना है। आपकी हर परेशानी दूर होगी, रिस्क में हमेशा बरकत ही रहेगी, कभी परेशानी नहीं होगी, रिस्क की कमी हमेशा के लिए दूर हो जाएगी। अल्लाह ताला अमल की तौफीक नसीब फरमाए, आमीन। प्यारे दोस्तों, उम्मीद करते हैं कि हमारी आज की वीडियो आपको पसंद आई होगी। इस वीडियो को लाइक कीजिएगा, शेयर कीजिएगा और मज़ीद इस्लामिक वीडियोस के लिए आप हमारा चैनल इस्लामिक सेक्टर सब्सक्राइब कर लीजिएगा। तमाम दोस्तों से हम गुजारिश करेंगे कि अल्लाह पाक के 99 नामों में से कोई एक नाम कमेंट सेक्शन में ज़रूर लिख दीजिएगा।